اے انصر آفتاب دے دوست میݙے نال رابطہ کیتے، میکوں آکھے نے بھئی اساں تیݙے نال ہیسے، توں ساݙے نال تھی، توں فلاݨی جاہ تے آ پئی، تیکوں انصر صاحب، انصر آفتاب صاحب اتھائیں سݙیندا پئے، توں اتھاں آ پئی تے اساں تیݙی فل سپورٹ کریسوں۔ لیکن میں عورت ذات ہم، اتنا دور مناسب نمی سمجھا ونڄݨ۔ اڄ میں ویڈیو ݙٹھی ہمی بھئی انصر آفتاب میݙے اتے ویڈیو پاتی کھڑے۔ انصر آفتاب صاحب، اے تساں ہلے کھڑے وے، ہل کے تھی ڳئے وے۔ ٹھیک ہے، انصر آفتاب صاحب دے دوستیں میکوں ویڈیو کالاں وی کیتین جیڑھیاں میں کینی چاتیاں۔ میکوں مناسب نی لڳیا ویڈیو کال چاوݨ، میں کینی چاتی ویڈیو کال۔ باقی انصر آفتاب صاحب، لوکیں دے سکھے ہوئے، تساں ہک دفعہ میݙے کول پچھو ہا بھئی بی بی تیݙا کیا مسئلہ ہے، توں اتنے ڳالھی گلوچ کیوں کیتی، تیݙا کیا مسئلہ ہے، ٻہہ تے حل کریندے سے۔ ہک دفعہ توں میݙے کول پچھݨ ضروری نی وی سمجھا۔ لوہے پہاڑ کوں جو توں ڈھکوائی چا تے لوہے پہاڑ دا ناں چینج چا کروائی، توں اپݨے آپ کوں خدا سمجھݨ شروع کر ݙتی۔ حکیم شہزاد صاحب، اپݨے ہی ناں تے رہو، جیڑھا تہاݙا ناں ہے۔ انصر آفتاب کون ہے تہاݙا ناں تہاݙے کول کھسݨ والا؟ کل کوئی انصر آفتاب آکھے شاہین شہزادی ناں چینج کرے، اپݨا شاہینہ لکھے یا کوئی ٻیا ناں لکھے، میں انصر آفتاب کول ݙر تے اپݨا ناں چینج کر ݙیواں؟ ہک تساں حکیم شہزاد دے منہ دی، انصر آفتاب صاحب، مسکراہٹ کھس گھدی ہے تساں۔ معاشرے اچ تہاکوں اساں لدھے سے، پورا معاشرہ تہاکوں نظر نہیں آندا۔ جیڑھے آ تے ساکوں غلط میسج کریندن، ساکوں پیو ماء دیاں بکواساں مریندن، ساݙے نال ذاتیات رکھی ودن۔ لوکیں ساکوں اتنا ذلیل کیتی ودن، اے تاں شکر ہے اساں حوصلہ نہیں سے تروڑیندے۔ اڳے میݙی کجھ ݙینہہ کزن میݙی پہلے او ایویں حوصلہ تروڑ ڳئی ہے، او اپݨے اتے پٹرول سٹ تے بھا لا ݙتے سی، او شودی فوت تھی ڳئی ہے۔ ہوں فوت تھئی ہوئی کوں وی حکومت نہیں چھوڑیا، فوت تھئی ہوئی کوں لوکیں آکھے چا بھئی ایں اپݨے ایندے پیو تے بھراویں مارے، او شودی اوں موئی ہوئی دا تے پوسٹ مارٹم کر ݙتے نے۔ اساں ولا چپ کر ڳئے سے، سارا ظلم ساݙے اتے لکھیا ہویا ہے کیا؟ انصر آفتاب صاحب، تہاݙا کیا ارادہ ہے؟ ہݨ میں پٹرول سٹ تے اپݨے اتے بھا لاواں؟ ہیں؟ میں او عورت کائنی می جیڑھی تیݙے اڳوں میں جھک ویساں۔ اگر ڳالھ شروع کیتی ہئی تاں ہݨ انصاف ہی کریسیں، اگر ہیں پیو دا تاں۔ تیݙے چ ذرا ہک انسانیت ہے، حیدر بلوچ کوں پکڑ، صادق محمد پردیسی کوں پکڑ، عبدالستار کوں پکڑ، بابے نواب کوں پکڑ، جنہیں میݙیاں غلط تصویراں بݨائے، جنہیں میݙے خلاف غلط پلان بݨائن، جنہیں میکوں عورت ذات کوں پریشان کیتے، جنہیں میݙے موئے ہوئے کوں آ تے پُݨے نے، میݙے لائیو تے ٻہہ تے ساکوں بکواساں مریندے رہ ڳئن۔ میݙے کول ہک ہک شے دی ریکارڈنگ ہے، شروع توں لا تے ہر کہیں دی۔ اگر تیݙے ذرا ہک انسانیت بچی ہوئی ہے تاں ایں عورت دے حق دی خاطر توں ضرور لڑسیں، نہ تاں میں تیکوں انصر آفتاب جوان ہی نہیں سمجھدی۔ ونڄ، میݙا چیلنج ہے۔